اجينا تعليق. انا اخواني انا راح اتبع السابقون الاولون المهاجرين والانصار، راح اتبعهم انا الان. اخواني لحظه، انا راح اتبع سعد بن عباده، ما ابايع ابو بكر، لا ابايع ابو بكر، اترك بيعه ابو بكر، زين، ما ابايع ابو بكر واتبع فاطمه، فاطمة من السابقين الاول، ما ابايع ابو بكر واتبع علي بن ابي طالب، ما ابايع ابو بكر. الان يجوز لي انا واتبع طلحة والزبير من السابقين، اؤلب على عثمان واتبع عمار بن ياسر، اشتم عثمان بن عفان. ابو الغادية بالسند الصحيح يصحح الالباني والارناؤوط، يقول قتلته لاني سمعته يشتم عثمان، يقول له نعثل. فانا راح اتبع عمار بن ياسر واشتم عثمان واقول لعنه الله كذا، ما اريد اكمل حتى ما اصير طعن، واتبع عمار من السابقين، واتبع طلحة فامنع الماء عن عثمان بن عفان، واتبع الزبير فاحارب علي بن ابي طالب، واتبع علي بن ابي طالب فاحارب طلحة والزبير، وهكذا دين منا منا وتلزق واحد حاربه. اتبع من؟ من اتبع من؟ الله اتبع من؟ اتبع من؟ عقلاء. والله اليوم دمروهم الشيعة، جزاك الله خير، جزاك كرار الجنابي، دمروهم. علي بن ابي طالب لما يلا اتبع، ماشي، انا اتبع علي بن ابي طالب واضرب جمل عائشة والقي بعائشة من اعلى الجمل واصكها على وجهها بالتراب امام الجميع، واخلي العسكر يفترون عليها وكل واحد كاس سيفه ويفترون على عائشة. انا اتبع علي بن ابي طالب فاسقط عائشة من الهودج بضربه واحدة. يلا يلا، انا اتبع علي بن ابي طالب، تتبعون علي بن ابي طالب انتم؟ يلا يلا اتبعوا علي بن ابي طالب، اضربوا عائشة، اضربوا عائشة، اسقطوها من الاعلى الى التراب على وجهها. ها تتبعون لو لا؟ كذب، كذب. واحد السيد سوى كارثة هو الشيخ زين العابدين. لحظة، واحد. وسعوا صدوركم رجاء، وسعوا صدوركم يا اخوان، يا اخوان، والله هؤلاء والله يكذبون، يقولون نتبع السابقين وهم اتبعوا عمر بن الخطاب، جعلوه خليفة وجعلوا السابقين يطيعون له، وعمر بن الخطاب ليس من السابقين، واتبعوا معاوية والسابقين موجودين، يتبعون معاوية يتركون السابقين، واخذوا دينهم من عائشة، لحظة، ومن ابي هريرة، ما اخذوا من السابقين، ابو هريرة ليس من السابقين، اسلم عام خيبر، بعد خيبر، وعائشة، وين عائشة؟ عائشة طفله صغيرة تزوجها النبي صلى الله عليه بعد الهجرة، ودينهم كله من عائشة، تركوا السابقين واخذوا دينهم من عائشة ومن ابو هريرة، وين اتباعكم للسابقين؟ سيد المكرمة كرمتهم، اعطيهم مجال سيد. لا ابو كريم والله العظيم، ابو كريم والله العظيم عيب، هذه لقلقة لسان، يقولون نتبع السابقين ويتركون السابقين وياخذون دينهم من ابو هريرة ومن عائشة وتركوا السابقين. وين السابقين؟ وين السابقين؟ تركوا الصحابة ولا ويزيد بن معاوية.